تعذبني بنحيبك، ما بقى عندي حليب. واقفة يم مهد عبد الله وتسولف وياه، ما بقى عندي حليب، لساني يابس كبدي يابس، دمعي وشل يا الحبيب. منين اجيب الماي يا ابني؟ احرقت قلبي، منين اجيب، منين اجيب؟ صفن بس اثنين عندي، لو الول لو نحيب يا يمه. الله الله على الصيحة، يتحبها الزهراء الصيحة. أين المنادي ورضيعاه؟ أين المنادي ومصيبتاه؟ يمه يا يمه يا يمه. يلا أعيد لك البيت واصرخ بيه، اصرخ. ها، لا تعذبني بنحيبك، ما بقى عندي حليب، لساني يابس كبدي يابس، دمعي وشل يا الحبيب. منين اجيب الماي يمه؟ احرقت قلبي، منين اجيب، منين اجيب؟ صفن بس اثنين عندي، لو الول لو نحيب. يما صار الوقت ضدنا، واقف بصف العدا يا يما، ما تصح بالسما مطرة ولا على الشجرة ندى. يما نص صوتك، نص صوتك الولد يا يما. تقول له يما عبد الله على كيفك بكي وليدي. يما صار الوقت ضدنا، واقف بصف العدا يا يما، ما تصح بالسما مطرة ولا على الشجرة ندى. يما يما نص صوتك، نص صوتك لو ردت تبكي بهدى. ليش تقول له على كيفك؟ تدرون ليش على كيفك تقول له ابكي؟ تعرف ليش؟ يما لو ردت تبكي بهدى، العطش يحرق قلبك والبواج تمرده يا يما. العطش، العطش، العطش يحرق قلبك والبواج تمرده يما يا يما يا يما يا يما. الله الله الله. بعد اسمع. لما رجع الحسين بعبد الله مذبوحا، احتار الحسين وين يوديه. اكو رواية تقول جاء به الى اخته سكينة. سكينة شافت اخوها ساكت، ابتاه هل سقيت اخي ماء وجئتني ببقيته؟ قال بني خذي اخاك مذبوحا من الوريد الى الوريد. يقول اخذته سكينة، سكينة اخته بنت الرباب، ضمته الى صدرها، تقول له شنو الذنب بالله اللي عملته، شنو الذنب خويا اللي عملته، عملته الماي حاضر ما شربته. الله يرحم عبراتكم. هذا المجلس نحتاجه في الوحشة، نحتاجه في القبر. ها يا ابويا الطفيل ليا اجيبه، بويا جيبه من الماي جنه شح نصيبه. بويا الله يا الله يا عظم المصيبه، الله عظيم المصيبه. اي والله. بعد اسمع رواية أخرى تقول بأن الحسين جاء به لزينب زينب زينب زينب. يقول لما كشف الحسين عن نحره المنحور، زينب قالت للطفل عني دغطي. الطفل عني دغطي، مالي قلب يا حسين اصد لي. انيالكم زيارة الحسين، مجلس الحسين، يا فرج الله. خويا مالي قلب يا حسين اصد لي، اشوف ذبيح وما اشوف ذبيح وما ادري رجليه. يلا وياها كلكم حافظينه. انا هذا الخفت منه طحت بي. يقول هناك جت الرباب تصيح، الحسين قال لزينب، قال لها خلوه بمهده، لا تقولون الأمة ترى الرباب تموت. اجت أمه تصيح أين ولدي؟ أريد حبيبي، أريد ولدي. صاحت اسكي أنا يا ربابة يا ربابة، أخي ترى برقبة صوابة. الله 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 الله. إذا تقدر تصيح صيح بهالأبيات. أخي ترى برقبته صوابه، لابو يريد اجثر عتابه، واقول له ليش الطفل مذبوح جابه. أيوة رضيعة. يلا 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 هالأبيات وأختم، أسألك الدعاء. يقول الرباب كل ليلة متعودة تهز مهد عبد الله، حتى لو عبد الله ساكت تتسلى بكاروك عبد الله. ذيك الليلة تهز مهد عبد الله، النوب قالت نامي نامي يا عيني عبد الله ما موجود. تقول له يا ابني يا ابني يا ابني ما حسبت بالزمن تالي، ما حسبت بالزمن تالي، اهز المهد والمهد خالي. يما تلالي يا الجنيت بالظلمة تلالي. الله. زينب افتقدت الرباب ليلة 11. وين الرباب؟ قالوا خرجت ولا ندري إلى أين. خرجت زينب تبحث عنها هناك عند مصرع الحسين. تسمع زينب صوت بكاء، نحيب، صوت مرية فاقدة حزينة. صاحت زينب من هذه رباب؟ قالت بلى أنا الربايا. رباب ايش جابك بهالليل يا ربايا؟ قالت لها الشمعة شمعة شمعة، عبد الله الولد كان لي شمعة. اي والله يا يمه، عبد الله الولد كان لي شمعة، حسبال الولد يقعد ورضع. يلا تعبناكم، بس هالبيت بس هالبيت ختاما. مروتك سيدي تقبل هالدمعة وهالمجلس. حسين يا رجعا بنات محمد يوم 40. يقول كل وحدة تحكي ويا عزيزها. الرباب الرباب، يلا اللي عنده حاجة يطلبها هنا. الرباب تحكي ويا عبد الله تقول له قالوا لي على صدر حسين نايم يا بعد عمري. يما قالوا لي الولد يا يما، قالوا لي على صدر حسين نايم يا بعد عمري. يما حسين كسره وصدره تعال اغفى على صدري. حسينك كسره وصدره تعال اغفى على صدر الولد يا يم. ورضيعه بدم الوريد مخضب، فاطلب رضيعه.